مهمترین رویدادهای این هفته در برنامه اخبار پلوس. سلام با شما، هستم عبدالله غربتی. امروز در برنامه 27مین سالگرد روز تأسیس یابی قواهای مسلح را با سفرهای نظامی جشن گرفتند. در آستانه این جشن ما از قسم حربی تعینات مخصوص دیدن نمودیم. فهمیدیم که چرا بسیاری ها خدمت در این قسم حربی را آرزو میکنند. تخریب کاخ پرزیدنت در دوشنبه، کی طرفدار و کی مخالف است؟ این دونه برکت میگن، آدم جوی برکت چپا نمیکند آخه، خانه پدرش چپا نمیکند، ممکن نیست آخه. صحبتی آشکارا با زنی که سرایتی ویچ دارد، چرا نمیترسد آزاد در این باره سخن گوید؟ از شوهر مهاجر مهنتی و نشمند تزریقی به این ویروس گرفتار شدم. بیناهای نو و قبورهای کهنه، تنقیصی ساکنان دوشنبه از نارسایی آبی آشامیدنی. تصور کنیم که وقتی 13 اوشیونا بیاید آدمش بیاد چند کمی شود. ژورنالیستان ازیا پلوس در دوشنبه نهال شنیدند. این معرکه بخشیده به 25 سالگی گروه رسانه‌های ما شده بود. 27مین سالگرد روز تأسیس یابی قواهای مسلح جمهوری با سفرهای نظامی جشن گرفته شد. در حدود گواردیای ملی تاجیکستان با اشتراک نزدیک 8000 نفر سربازان و افسران ساختارهای قدرتی کشور گذشت حربی تنتنوی برگزار شد. سال گذشته سفرهایی برگزار نشده بود، ولی سالهای قبلی معمولاً بسیاری جشن‌های عمومی ملی با این گونه چاره‌بینی می‌گذرد. قواهای مسلح جمهوری 23 فوریه سال 1993 تأسیس یافته است. آنها از قشون‌های زودعمل، خشکگرد، حربی و هوایی و مدافعه ضد هوایی عبارت می‌باشند. جوانان تاجیک از خدمت در صف قواهای مسلح سرکشی می‌کنند، ولی در این قسم حربی همگان آرزو دارند که خدمت کنند. در عرفه عید حربیان ما از قسم نظامی گروه تعینات مخصوصی وزارت مدافعه دیدن نمودیم. این قسم حربی تعینات مخصوص است که به ستاد گنرالی قواهای مسلح تاجیکستان شامل می باشد. سربازان برای به اینجا افتیدن باید به طلبات‌های مخصوص انتخابی جوابگو باشند. دام 2 سال آنها از مشق و تمرین‌های دشوار حربی و درس و مشغولیت‌ها گذشته برای عملیات‌های مخصوص وزارت مدافعه تیار می‌شوند. گزارش امروزه ما از حیات سربازان این قسم نظامی. صدای سرشینه به قول قطاریان آگاهی برای آنها است که در خواب مانده‌اند. در اصل آنها خیلی بروقت‌تر از این فرمان، قریب 6 صبح بیدار می‌شوند. در هیئت تعینات مخصوص بیشک خواب‌آلودها راه نمی‌یابند. برای به این گروه شامل گشتن به دستی ابله و افتیدن کافی نیست. نامزدها باید در قد و تن و هوشمندی از همسالان خود یک سر و گردن بالا باشند. به هر حال اینجا قسم نظامی گروه تعینات مخصوص است. خدمت در ستاد گنرالی نزد وزارت مدافعه مسئولیت می‌خواهد. دوره اولی که من به خدمت حربی اومدم، اولا جدایی از یار و دوست، یعنی که از پدر و مادر اولا کمتر دشوار بود. بعدا آموخته شدم و به فکر عقیده من چنین بخش اومد که یعنی من برای بهر پدر و مادر خدمت کرده ایستادم، بهر وطن عزیز خدمت کرده ایستادم. من باید اینو صافدلانه پیش برم خدمت رو. کمتر از 1 دقیقه و الکی همه آراسته صف کشیدند. اول در کازرمه و بعدا در ورزشگاه برای مشق پگاهی روزی. خدمت خانه مادری هیچ کس نیست، اما اینجا همه باور دارند که محض خدمت مادر را ادا میکنند. همین است که سربازان با عزم قوی و روحی شکست ناپذیر برای حفظ خاک و مرز و بوم وطن آمادگی میگیرند. دوام 2 سال در این مکتب جوانکان نازک طبع بی آزار به مردان حقیقی و جنگاوران تشنه به خون دشمن تبدیل می شوند. اگر نه قانونی صفت بر شماره اینجا دستور است. دخت و درزمال و پاکیزه نگاه داشتن جای خواب برای یک عمر از یاد می شود. رفتاری بیرون از انتظام از یاد می رود. من خدمت موندگیم، گراجدانسکیم سوی خدمت موندگیم و دختان دستمال کنم، همشه یاد گرفتگیم میتونم. خدمت در گروه تعینات مخصوص برای سرباز افتخار است. بسیاری ها بعد فرض 2 ساله برای خدمت دائمی اینجا میمانند. وقتی پدرم می اومد من بسیار حواس میکردم که خیلی لباس و این برتن کده به صف قوای مسلح رفته کسب پدرم رو پیش برم، به وطن صادقانه خدمت کنم. گروه تعینات مخصوص در زمان جنگ حقانی تشکیل شده است. ملکه های اولین خود را نیز واحدی نوتأسیس محض در زمین های ناهموار
کوه رلیف ها و مانع های طبیعی کسب کردند. تا حال این جنگاوران ده ها عملیات پشتی سر کرده تجربه 20 ساله دارند و امید است تروریسم و اکستریمیسم به تاجیکستان راه نخواهد یافت. عبدالله غربتی، بحرالدین دولتов، آسیا پلوس. کاخ پیشینی رئیس جمهور تخریب می شود. این خبر در جامعه تاجیکستان واکنش به بار آورد. برخی از شخصیت‌های شناخته هم مخالف این کارند. همکسبمان موسی بابا خاجیف این موضوع را پیگیری کرده است. خبری در آینده ویران کردن بینای قصر پیشینی پرزیدنت مردم تاجیکستان را نگران کرده است. فعالان جامعه، تاریخ‌نگاران، ادیبان و حتی وکیل مجلس نمایندگان نیز ضد تخریب بینای مذکور میباشند. آنها نگرانی خود را در شبکه‌های اجتماعی و رسانه‌ها بیان کرده از حکومت خواستار آن شدند که بینای مذکور نه تخریب بلکه حفظ شود. عبدالقادر طلبکوس سرور کتابخانه دولتی به نام ابوالقاسم لاهوتی میگوید در اوکراین، پولشا و بعضی کشورهای دیگر میخواهند همه چیزی که وابسته به شوروی است از بین ببرند. او گمان ندارد که حکومتداران تاجیکستان تا این حد به افراد میروند و یا با هدفهای سیاسی بینای مذکور را از بین ببرند. اصلا من مقابلم. چرا؟ تاریخی چند ده ساله ملت تاجیک ربط دارد به این بنا، به این قصر و در تمام دولت‌های دنیا بالخاصه کشورهای اروپایی بناهایی که قیمت تاریخی دارند اونها خراب نمیشوند. اگر بنای معمولی دیگری با کم کلام یک نیت ساختنی باشند این بنا را بگذارند که مال تاریخ است و در جای دیگر یک بنای محتشم بسازند. وکیل مجلس نمایندگان سید جعفر عثمانزاده هم ضد تخریب این بناست و میگوید قصر پیشینی رئیس جمهور جای برکت است. او باور دارد که تحلیلگران و سیاستمداران و رئیس شهر معلومات درست ندادند و او تا حال تصمیمی برای تخریب نگرفته است. چه ما تاریخ خودمون رو میگیریم، خط میزنیم، توضیح میکنیم. غیر امکان است، غیر امکان است. هست بعضی گروهایی که برای اونو تاریخ تاجیکستان پیشین در کار نیست. بعضی نفرایی هست که امروز زیر ایده و ایدئولوژی های سیاسی غرب غلطیدگیان. همون ایده های سیاسی و ایدئولوژی غرب یک مقصد دارند که در تاجیکستان یگان نشان شوروی یعنی روس نباشد. تمام. اهل زیای کشور بر آن نظرند که بناهای تاریخی کشور باید حفظ کرده شوند، نه اینکه ویران. حداقل 50 سال تاریخی تاجیکستان شوروی به این بنا است. از این نظر به نظر من هیچ با خراب کردنش ضرورتی نیست. این هم بسیار بناهای خوبی معماری ما را در خیابان رودکی خراب کردن و الان چند بنای دیگر مانده است که باید برای آیندگان باقی بماند. در پرسش سری راهی ما بعضی از شهروندان طرفدار حفظ بنای مذکور بوده، قسم دیگر خواهان تخریب آن و در جای ساختن بنای زمانوی میباشند. ما طرفدار همه وقت در این آبادی شود، نو شود و بنای نبود دیگرگون است. از روی چیز زمانوی حاضر مقصد یک جا را مثال از نو با بنیاد کردن و کردنشون ممکن است که این بناها با فکر من حفظ کرده شود بهتر میشه. ولی از طرف دیگر خراجاتی که برای ویران کردن و از ساختن بناهای تاریخی صرف بشود خیلی زیاد است. بهتر می بود که همین خراجات ها برای حل پرابلم ها، مسائل های مشکلی که نسبت مسائل های اجتماعی هست صرف کرده شود. مثلا بلند برداشتنی مزد مهنتی کارگران. ویرانکنی بناهای شوروی در تاجیکستان ظهورات نو نیست. 2 سال پیش چایخانه راحت و تئاتر اکادمی به نام ولادیمیر مایاکوفسکی را ویران کردنی شدند. اهل جامعه با واکنش‌های زیاد توانستند به تخریب چایخانه مانع شوند، اما تئاتر حفظ نشد. گزارش موسی باباجیف، بحرالدین دولتov، آسیا پلوس. او یکی از اولین بانوان در تاجیکستان است که به ویروس نارسایی مسئولیت آدم سرایت بودنش را آشکار بیان کرده است. تخمین حیدر و سرور شعبه تاجیکستانی زنان گرفتاری ویروس نارسایی مسئولیت آدم این هفته در برنامه فچامسیلا سسترا مهمانی ما شد. او ضمن مصاحبه درباره مشکلات بانوان سرایت یافته نقل کرد و تاکید داشت که بانوان تاجیک اکثرا از همسران خود
گرفتاری ویچ شدند. соли 2010 вақте ки фарзанди ман аз дунё гузашт, ман аз ташхиси духтурон гузаштам, барое ки бисёр мехостам фарзанддор шавам ва дар ҳолати аз ташхис гузаштан муайян гардид ки ман гирифтори вируси норасоии масунияти одам ҳастам ва аз шавҳари муҳоҷири меҳнатӣ ва нашаманди тазриқӣ ба ин вирус гирифтор шудам. дар он вақт ман 23 сол доштам ва вақте ки аз ин беморӣ аҳли оилаи мо хешутабор огаҳӣ ёфтанд, аз сабабе ки маълумоти кофӣ надоштанд, фикр мекарданд ки ман ҳам ба қатори фарзандам ва пас аз он ки фарзанди ман аз дунё гузашт, шавҳарам аз муҳоҷират омада аз дунё гузаштанд, ман ҳам аз ин беморӣ фавт мекунам. ба ақидаи Ҳайдарова Тоҷикистон бояд моддаи 125 кодекси ҷиноиро бозбинӣ кунад, зеро он ҷавобгӯи меъёрҳои байнулмилалӣ нест. вай афзуд ки соли гузашта аз рӯи моддаи мазкур тақрибан 50 сироятёфтаи вируси норасоии масуният ҳабс шуданд. мо аз шаҳрвандон пурсидем ки оё онҳо оиди ин сироят маълумот доранд? ВИЧ ин беморӣ аст ки худи қувваи масуният бемор мешавад. кам тасаввурот дорам дар ин. ВИЧ вируси норасоии масунияти бадан. аз куҷо пайдо шудааст ин? аз чӣ пайдо шудааст? аввал дар маймунҳо буд, вале оҳиста оҳиста қобилияти инсонҳоро ҳам зарар кардан қудрат пайдо кард, яъне генаш дигар шуд. дуруст аст ки вируси ВИЧ аз тариқи оғӯш, буса, каннор гирифтан, маслан аз як табақ хӯрок хӯрдан, дар як ҷой зиндагӣ кардан, аз як ҳаво нафас кашидан ҳам мегузарад? Нодуруст аст, ин намегузарад. се восита дорад. Якум воситааш ин воситаи тариқи хунӣ мегузарад, масалан. дуюм воситааш ин аз модар ба кӯдак мегузарад ва сеюм воситааш ин тариқи алоқаи ҷинсӣ. фароне ки гирифтори ВИЧ ҳастанд ба яъне ки ҳам хоба ё ин ки нафари шавҳар ё ки нафари наздики худ ҳамин хабарро намерасонанд, намегӯянд ва огаҳ намекунанд, ягон ҷавобгарии ҷиноӣ вуҷуд дорад? мард ё зане ки гирифтори бемории ВИЧ аст ба ҳамсари худ намегӯяд ки ман гирифтори ҳамин беморӣ ҳастам, албатта ӯ ба ҷавобгарӣ кашида мешавад, барои ки каси дигарро низ ба ҳамин беморӣ гирифтор мекунад. масалан ВИЧе ки дар аввал тавба нашуд, баъд ба СПИД оварда мерасонад. онҳо ҳам инсон ҳастанд, бояд бо чашми чӣ мегӯм, бо чашми ба ҳар ҳол эҳтиёт кардан мумкин аст, лекин бо чашми бад онҳоро нигоҳ кардан ба фикри ман чизи хуб нест. сокинони маҳаллаи Гипразем ба мушкилоти норасоии об дучоранд. интиқоли об ба хонаҳои онҳо сол аз сол кам мешавад. ба гуфтаи онҳо ин ба пайдо шудани хонаҳои нав дар атроф вобаста аст. пештар ба як шоҳқубури интиқолии об 5 бинои 5 ошёна ва 5 бинои 9 ошёна пайваст шуда буд. баъдан аз он ба хонаҳои шахсӣ қубур кашиданд ки амалан дар ноҳияи рӯдакӣ ҷойгиранд. خانه آمده است 10 ژیتل بگیم 10 استقامت کننده آمده است، حالی که 10 تا آمده است اونجا که 13 تا 13 خانه های آشیانه های 13 آشیانه اگه تصور کنیم که وقتی 13 آشیانه بیاید آدمش بیاد چند کمی شود. در حکومت ناحیه سینا با ساکنان گفتند که خانه‌های نو با شاخ قبور با اجازه حکومت شهر پیوست شدند. ساکنان عریضه شکایتی نوشتند اما نمیدانند به کجا مراجعه کنند. آنها می‌خواهند مشکلاتشان حل شود یا حداقل آن را وزنی نکنند. ژورنالیستانی آزیا پلوس در دوشنبه نهال شنیدند. این معرکه بخشیده به 25 سالگی گروه رسانه‌های ما راه اندازی گشت. 25 کارمند ما با شمول خبرنگاران، محرران، برنده و طراحان به این حشر همراه شدند. در باغ جوانان پایتخت آنها 25 درخت شهبلود یا خود کشتن شنیدند. تاریخ آزیا پلوس از فعالیت خبرگزاری آغاز می‌گردد که آن تیر ماه سال 1995 به قید گرفته شده بود. امروز در گروه رسانه‌های آزیا پلوس 3 ساختار داخل می‌شود. خودی آژانسی، روزنامه و رادیو. این بودن رویدادهایی که طول هفته خبرنگاران آزیا پلوس پیگیری کردند. با ما بمانید و در جریان رویدادهای تاجیکستان باشید.